on a fait 2 applications, n'est-ce pas? Il nous reste à faire 3e application. J'ai dit écrire la question de l'application Touroi et on va le faire aujourd'hui. Alors, pour l'application 1 et 2, y a-t-il de questions? Non. Non. L'application Touroi. Le traitement d'un composé organique A de masse 90 mg par l'oxyde de calcium donne une solution S qui est traitée par 20 ml d'une solution de nitrate d'argent. Un précipité jaune clair. أستاذ أنت عامل شير سكرين عشان يبين صورتك عندي. والباقيين؟ ما مبين عندي. تمام ما مبين. لحظة لو وقف وارجع اعملها. اوكي يلا. طب عاد شو مش عاجبك صورتي عندك؟ بلا كتير حلوة أستاذ. Yalla. Le traitement d'un composé organique A de masse 90 mg par l'oxyde de calcium donne une solution S qui est traitée par 20 ml d'une solution de nitrate d'argent. Un précipité jaune clair est formé de masse 180 mg. Identifiez l'élément testé. هيك partie ممكن ينطرح يعطيني composé يكون في بقلبه هيدا الكومبوزي استاذ كربون وهيدروجين واكسجين وواحد من الالوجين. كربون والهيدروجين اشتغلنا عليهم. الازوت اشتغل. هلا بالنسبه للالوجين. Identifier l'élément testé. مين l'élément testé يا استاذ؟ واضح انكم مش قارين السؤال ابدا بالبيت الابلكاسيون في الوقت. الكومبوزي أورجانيك A. الاليمون تيستي لما اقول اليمون يعني عن اي اليمون عم نحكي هون يا استاذ؟ عن البروم. عن البروم. بوركوا؟ مش لأنه عطانا بريسيبيتي جون؟ عشان عطانا بريسيبيتي جون كلير. نعم؟ لأنه صار في عنا بريسيبيتي جون كلير. صح. يعني بروم. والفورماسيون للبريسيبيتي جون كلير يعني indique la présence de quel halogène? بروم. Brom. Très bien. طيب déterminer le pourcentage massif de cet élément. يلا. مين بحل؟ أستاذ. Oui. أنا. يلا تانيا. Partie 2. Oui. Partie 2. Oui, oui. الإيكواسيون هي AG plus BR moins بتعطينا AGBR. Oui. ومعطينا الماس لل AGBR 180 ملغ بحولها للجرام بتصير 180 × 10 exposant moins 3. وبروح على الرابور ستوكيومتريك عند ال N لل AGBR sur 1 égale à N لل AG plus sur 1 égale à N لل BR sur 1 وبجيب من الرابور ستوكيومتريك للماس. أول شيء بجيب النمبر دو مول بيرجع الماس للBR بيرجع البورسنتاج ماسك للBR. Très bien. إذن هيها استاذ فيكم تكتبوا. إذن le précipité jaune indique la formation de bromure d'argent alors l'élément testé est le brome. بيرجع معطينا هو الماس للبريسيبيتي AGBR. On peut trouver le nombre de moles de AGBR. أكيد بكون معطينا دوني الماس مولار.
AG plus BR moins donne AGBR. Après le rapport stoichiométrique, le nombre de moles de BR moins est égal au nombre de moles de AGBR est égal au nombre de moles de BR. 9,6 fois 10 moins 4 moles. On trouve la masse de BR et par suite le pourcentage massif de BR. C'est difficile. أستاذ الماس توتال هنا عطونا إياه. Quelle masse totale? Oui. مش الحال هن معطينا إياه. Oui. إيه بالسؤال مش الحال. يلا بنخلص استاذ. أستاذ نعم. هديك السنة لما نحن درسنا هذا درس أونلاين عطيتنا فيش كرمال نحل الدفوار. وقتها حليناها أغلبيتنا إنه اللي درس حليناها بطريقة فكرناها سهلة، بس بعدين صرت بعت لنا أنت طريقة كتير معقدة وفيها كتير حفظ وفيها كتير إكواسيون مطلوبة منا هالسنة. استاذ هيدا اللي مطلوب منك، قد ما قديش عم بعطيكي هلا هيدا المطلوب. يعني مش مثل هديك السنة معقد بس وفيه هيديك كتير إكواسيون. لا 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 ما في شيء، هي أوكي ما بنشتغل هلا نفس الشيء. أوكي. يلا خلصنا درس، خلصنا كتابة. أستاذ إذا بدك أنا يلا نخلص بس دقيقة درس ما مسيو. بيأثر، ما بيأثر نخلص درس. والله يا استاذ مثل ما انتم ناطرين لتخلصوا درس، يمكن في حدا اكثر منكم ناطر ليخلص تدريس اللي هو نحن الاساتذه. الله كريم. يلا رجاء بس تخلصوا النقل اعطوني خبر. أنا خلصت. les autres. أنا كمان. إيه وأنا هلأ خلصت. اوكي يلا. اذا استاذ هيك بنكون خلصنا الشيمي اذا بدكم اللي له علاقه بالبارتي اناليز اليمونتير. هلا بدنا نروح على الشيمي اورجانيك اللي هو تابع هيدا الباز. نحن هلا بدنا نروح على الشيمي اورجانيك دو كلاس 12. بس دو ميم افون دو كومونسي، لانه دائما ما في انا بلش ببارتي اورجانيك وماني مأكد من كذا نقطة أساسية لازم تكونوا بتعرفوها أستاذ. Pour cela, le premier chapitre, c'est le groupe fonctionnel. Mais avant de parler de groupe fonctionnel, on va parler un peu
et en général, et rapidement, de la chimie organique, en général. Puisqu'on a dit que la chimie organique, c'est la chimie du carbone, alors qu'est-ce qu'on doit faire, monsieur? Il faut réviser un peu la liaison de carbone. On sait que le symbole de Lewis de carbone, c'est ces 4 points. واضح? Symbole de Lewis, c'est ces 4 électrons célibataires. C'est-à-dire, ou bien le carbone peut faire 4 liaisons covalentes simples, ou bien 2 liaisons covalentes simples et une liaison covalente double, ou bien une liaison covalente simple et une liaison covalente triple, ou bien 2 liaisons covalentes doubles. حطيت لكم كل البوسيبيليتي. هودي 4 liaisons covalentes simples. هون في عندنا liaison covalente double ou 2 liaisons covalentes simples. Ici, liaison covalente triple ou une liaison covalente simple, ou bien 2 liaisons covalentes doubles. C'est clair comme ça? Oui. Alors, c'est seulement pour savoir comment, ou pour voir comment le carbone peut atteindre sa stabilité d'après des liaisons covalentes, ou bien simples, doubles, triples. Après, en classe 9, on a parlé des alcanes. Alors, on va parler un peu des alcanes linéaires. De formule générale, CN, H2N plus 2. Alors, si N égale 1, N égale 2, 3, 4, 5, 6, 7, 8, 9 et 10. Donc, pour N égale 1, on a le méthane. De formule moléculaire, c'est H4. Éthane, C2, H6. N'est-ce pas? Batoul. Oui, monsieur. Continue. Méthane, éthane. Shumbada. Méthane, propane, N est égal 3. Propane, très bien. Butane, Butane. pentane, Oui. hexane, Hexane. heptane, Octane. octane, nonane, Nonane. décane. Décane. Donc, le formule moléculaire, c'est 3H8. Pardon, pour le butane, c'est 3H8. C4H10. C5H12. C6H14. C7H16. C8H18. C9H20. et C10H22. الأستاذ اللي بحب يكتب وهودي الاشياء فيه يكتبهم. هذا الموضوع عندكم. يعني أنا بس عم بعمل مثل ريفيزيون. من بعد يا أستاذ ما حكينا عن الألكان والفورمول موليكولير والنون، on va parler un peu de l'alkane linéaire et alkane ramifié. لما نقول نحن أستاذ alkane linéaire à chaîne linéaire, يعني par exemple, si on a CH3, CH2, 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 CH3. هيدي استاذ هيدا c'est un alkane à chaîne linéaire. Pourquoi? Parce qu'on suit, on a un seul chemin. إذا هيدا اسمه 5 كربون، يعني هيدا مين؟
c'est le pentane. واضح؟ مفهوم ليش هيدا الكان لينير؟ Oui. Oui. طيب. Pour les alcanes ramifiés, avant de parler de l'alcane ramifié, il faut parler un peu du groupe alkyle. C'est quoi le groupe alkyle? C'est comme l'alcane, mais possède un hydrogène en moins. Donc, c'est un H2N plus 1. Exemple, pour n égale 1, c'est CH3. Et ici, il y a liaison. هذا اسمه méthyle. شو قصتهم هودي الجروب الكيل؟ هن بيكونوا كوم راميفيكاسيون. انا عم بعمل ريفيزيون، بس مش معناتها انه كل الطلاب المفروض يكونوا بعضهم مذكرينهم. فرجاء celui qui a une question ou celui qui a une celui qui n'a pas compris يسألني يا استاذ، ما تخلوني كفي في تلميذ مش عم بيفهم. n égale 2. Donc c'est 2H5 في liaison. C'est l'éthyle. أو بنكتبها CH2 CH3 مع هون الليزون. n égale 3 هي C3H7. هيدا اسمه بروبيل. بس في عندي 2 كا استاذ. إذا كانت الراميفيكاسيون يعني هيدي البروبيل معلقة بهيدي السيل على الطرف من هون، هي بكون اسمها بروبيل، ما في مشكلة. بينما إذا كان الراميفيكاسيون جاي معلقة من هيدي الكربون، هيدا بكون اسمه ايزوبروبيل. Je répète. بس تصير n égale 3 صار في عندي دو بوسيبيليتي وين ممكن مع اي كربون هيدي الراميفيكاسيون بتنوصل على الشين برنسيبال. اذا كان الكربون اللي على الطرف اسمه بروبيل صافي ما في مشكله. طب بركي هيدي الراميفيكاسيون موصله على الكربون او على الشين برنسيبال على الكربون النص اللي بالنص، ممكن يكون عندها البوسيبيليتي. إذا شفنا هيك CH3 CH3 راميفيكاسيون بكون اسمها ايزوبروبيل. واضح؟ أستاذ نعم. فيك ترجع تعيد الألكان راميفيé؟ Yeah. Pour parler des alcanes ramifiés, au début, il faut parler des groupes alkyles. Pourquoi des groupes alkyles? Car les groupes alkyles sont les ramifications. C'est quoi un alcane ramifié? C'est-à-dire il y a une chaîne principale et il y a des branchements ou ce qu'on appelle des ramifications. Le groupe alkyle de formule générale, c'est NH2N plus 1. Comme exemple, pour n égale 1, en appliquant la formule CnH2n plus 1, c'est CH3. On sait que l'hydrogène a fait, on a CH3, H, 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 et 6 points célibataires. هيدي استاذ du groupe alkyle هو CH3 وبكون lié à la chaîne principale. عشان هيك نحن بنسميه ramification. واضحة؟ يعني الشن الليال بتكون الألكان وكل شيء بيزيد عليها هو الكيل. هلا نحن قبل كان مطلوب مني الكان راميفيه، هلا نحن سي بالاورجانيك حنشوف مش بس الكان راميفيه، كل فامي حنحكي عنها بالاورجانيك حنتعلم كيف بدنا نسميها بالكاد دو راميفيكاسيون. خلينا نبلش يعني الراميفيكاسيون هي الكيل. الجروب الكيل وي. بس كيف يعني بروبيل؟ ما فهمت. الايزوبروبيل فهمت كيف بتكون راميفيكاسيون، بس بروبيل ما فهمت. يعني استاذ بعطيكي اكزامبل، ما عادي بالعكس البروبيل لازم تفهميها، الايزوبروبيل لازم تكون صعبه. هعطيكي اكزامبل. اوكي، انا اذا عندي سي خليني محي هيدي اللي فوق هون لحتى سمعنا الاكزامبل. يلا اوكي، اذا عندي كربون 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 كربون. اوكي، وجيت انا حطيت هيدي،
وهودي CH2 CH2 CH3 هيدي CH. انتبهوا دايما لعدد الأش بس ما نبلش نشتغل فيها. طيب استاذ هون مين الشن برنسيبال؟ هلا مش حفوت بالنوموكلاتور، حاحكي عنها بالسلايد الثاني. هيا يا استاذ هيدي الشن برنسيبال بتكون، وهيدي راميفيكاسيون. هيدي الراميفيكاسيون شو اسمها؟ كم كربون؟ 1 2 3 يعني من الجروب الكيل. اي وحده من الجروب الكيل؟ البروبيل. هيدي البروبيل. بينما استاذ لو انا رسمتها هيك، هيدي راميفيكاسيون، بس هيدي الراميفيكاسيون على كربون جايب هيدا البروبيل على الثاني، فاذا شو صار اسمها؟ ايزوبروبيل. واضحه شباب صبايا؟ أستاذ فيك تعيدها؟ الايزوبروبيل هي آخر واحدة. يلا هيا استاذ CH3 CH3. نحن عدينا يا جاد 1 2 3 4 5 6 7. اطول شن هي بدها تكون 7 كربون، هيدي هي. طيب فاذا هيدي اللي فوق شو هي؟ راميفيكاسيون. بتطلع على هيدي الراميفيكاسيون منا ميثيل منا ايثيل، هيدي 3 كربون يعني بروبيل. بس هيدي الراميفيكاسيون على اي كربون هي عامله ليزون على الشن برنسيبال؟ على التاني. على الثاني. بما انه على الثاني شو بكون اسمها؟ ايزوبروبيل. واضح؟ يعني مش بس على التاني بنزيد ايزوبروبيل هيك؟ ما اذا كانت على الاولى عادي اسمها بروبيل. استاذ الالكيل هن الراميفيكاسيون للالكان؟ مش بس الالكان، للكل في عندي غير راميفيكاسيون، ممكن يكونوا الالوجين. ما اخذنا الالوجين نحن بالكلاس 9، بس هلا انا عم بشتغل معكم بالجروب الكيل. استاذ صوتي واضح لعندكم؟ ماشي الحال؟ وي واضح. طيب بدكم تكتبوا شيء استاذ ولا بنقلب؟ ايه بنكتبهم. طيب لو سمحتوا بس بسرعه شوي، اعملوا سكرين شوت ترجعوا انقلوهم انتم استاذ، لانه بدي اخلص السلايد الثاني. عملنا سكرين شوت. OK. Nomenclature de la chaîne ramifiée. استاذ خليني اذكركم كيف بنعمل nomenclature la chaîne ramifiée. رح ناخذ نحن اول مولكيول. De 1, il faut choisir la chaîne la plus longue، يعني بعد باخذ extrémité وبعد منها. وين اطول شين كربوني بتكون اسمها الشين برينسيبال. اوكي؟ وي. دو من بعد ما ننقي الشين برينسيبال il faut encercler les ramifications. اذا اول اكزامبل في عندي une ramification اللي هي CH3. طيب من بعد ما حددنا الشين برينسيبال والراميفيكاسيون il faut énumérer la chaîne principale. Donc اول règle, il faut commencer à énumérer du carbone le plus proche de la ramification. فإذا من أي جهة بلشنا نسمي هون؟ من الجهة le plus proche pour CH3. وضحت؟ يا استاذ يا شباب يا صبايا بس انه تفاعلوا معي بس لاعرف أستاذ أنا صراحة عم بقطش عندي الخط، هلا قطش فما سمعتك منيح. بس يا شباب وصبايا بس لاعرف اذا عم
فهمانين مش فهمانين؟ حدا عنده سؤال؟ ما تكون عم بحكي لوحدي كمان، معلش. أنا أستاذ بس ما أفهم عم أقول لك لأنه عم بكتب. شطورة. فإذا on commence à énumérer du carbone le plus proche de la ramification 1 2 3 4 5. من بعد ما عملنا الانيميراسيون بدنا نعطي النومنكلاتور، نسمي بالاسم استاذ بالشن راميفيه مؤلف من جزئين، عندي الراميفيكاسيون والشن برينسيبال. فاذا الراميفيكاسيون هي CH3 sur quel carbone؟ على 2. اذا on écrit 2 نحط تري ميثيل. ليش ميثيل؟ لانه الراميفيكاسيون هي CH3. اذا 2 ميثيل والشن برينسيبال formé de 5 atomes de carbone. فاذا 2 ميثيل بونتان. اول اكزامبل ماشي الحال عند الكل؟ ماشي الحال. ماشي الحال. تمام. أستاذ عندي سؤال بس. تفضل. إذا بحال أنا عديت بالقلب بلشت عد بالقلب وي بتختلف شيء؟ سي زيرو. ليه؟ لانه بتصير الراميفيكاسيون على الكربون نيميرو 4. ما كان في مثلا قول 4 ميثيل بونتان؟ نو، ما انا عم بعلمك شو هن الراجل. الراجل انه بنبلش نرقم من الكربون لو بلو بروش للراميفيكاسيون. اوكي. طيب دوزيام كا CH3 CH2 CH CH2 CH3 وعندي CH2 CH3. اذا جينا ناخذ الشن برينسيبال يعني الشن لو بلو لونغ دائما 5 اتوم دو كربون. اخذنا اللي فوق هن الشن برينسيبال وعندي CH2 CH3 هن راميفيكاسيون. استاذ هون هيدي شن سيمتريك بنسميها، يعني بلشنا من هيدي الجهه ولا من الجهه الثانيه هن نفس الشيء. لا، لانه الراميفيكاسيون حتكون على الاتوم دو كربون نيميرو 3. واضحه هيدي؟ طيب كيف بنسميها؟ الراميفيكاسيون هي على الكربون 3. طيب شو اسمها الراميفيكاسيون؟ سي ايتيل. بوركوا سي ايتيل؟ لان هي CH2 CH3. فإذا CH2 CH3 هيدي إيتيل و 5 atomes de carbone يعني بونتان. Troisième exemple CH3 CH2 CH CH2 CH3 وعندي 2 راميفيكاسيون. طيب أطول شين هون استاذ هي عبارة عن 6 atomes de carbone. كيف بنعمل انيميراسيون؟ ليش حطيت 1 2 3 بهيدي الطريقة مش العكس؟ لأنه استاذ إذا عندي 2 راميفيكاسيون مختلفين اوكي واثنيناتهم سيمتريك، يعني إذا بلشت من هون مثل ما أنا رسمها التروا هي على CH2 CH3. إذا بلشنا من الجهة الثانية التروا بيكون على CH3. هون اللي بحدد لي هو الشن راميفيه. CH2 CH3 عدد الكربون اللي فيها أكثر من CH3 فمنبلش ساعتها من الجهة اللي إلها. عشان هيك حطينا 1 2 3 4 5 6 7 مانيير. فهمنا على أي أساس أنا رقمتهم هيك؟ هون إذا بدي بلش من الجهتين 1 2 3 ب 1 2 3 يعني أول راميفيكاسيون على الكربون 3. مين اللي حدد هو قديش هيدا الراميفيكاسيون عنده أتوم دو كربون؟ كيف بنسمي؟ بنبلش بالألفابي. الإيتيل قبل الميثيل، لو هون 3 و4 هون ثاقبت صار اسمها 3 إيتيل شحطة 4 شحطة ميثيل إكزان. إذا ما فهمتها. شو اللي ما فهمتيه بالضبط؟ التسمية ولا الترقيم؟ هي كلها إنه حددنا الشين برينسيبال والراميفيكاسيون بعدين ما عادش خلصي كتيبي يا مريم ورح عيدها دوما لأنه بعد معي بموان كل منوت. اوكي. يمشي الحال؟ ايه. تكرم عينك استاذ. ميرسي بور فوتر اتونسيون ويعطيكم الف عافيه. ميرسي أستاذ. تكرم عينك.